حيدرآباد جي تعلقي قاسم آباد ۾ گلستان محمد بخش شورو هائوسنگ سوسائٽي جي گهٽي نمبر 5 ٻانهه ٻيلي چوڪ جي يونين جي باڊي جوڙڻ لاء علائقي جي معززين جي داد محمد بروهي هائوس تي گڏجاڻي ٿي گذري جنهن ۾ اڳواڻن طرفان باڊي جي طرف چونڊ ڪئي وئي باڊي ۾ لياقت علي سهتو کي صدر چونڊيو ويو جڏهن ته سينيئر نائب صدر عباس علي ڀيو ۽ نائب صدر لاء اويس چانڊيو، عبدالصمد لغاري، ذوالفقار علي بروهي ۽ راول ڪيريو کي چونڊيو ويو. جنرل سيڪريٽري لاء ذوالفقار قادري، جوائنٽ سيڪريٽري غلام رسول خاصخيلي، خزانچي سڪندر قريشي ۽ پريس سيڪريٽري لاء ظهير سولنگي کي چونڊيو ويو. گڏجاڻي ۾ علائقي جي معززين کي پتافي علي پتافي، سيد احمد مشوري، داد محمد بروهي، افتخار احمد قريشي ۽ ٻين شرڪت ڪئي.